من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله على محمد وآله الطاهرين اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. خوب هستید شما همه شما؟ بله آقا خوبی. خوب هستیم. خانواده شما خوب هستند؟ ولی آنها خوبند. خوش میگذره؟ بله زندگی خوش گذره. انشاءالله که خوش بگذرد. وقت خوبی و زندگی پربرکتی داشته باشید. همچنین. خوب بله. خوب صدف فاطمه که صحبت نمی کنند. تحسین فاطمه شما خوب هستی؟ بلی من خوبم. خانواده شما خوب هستند؟ و علیکم السلام و رحمت الله. خانواده شما خوب هستند؟ بلی آنها خوبند. خوش میگذره؟ بلی خوش میگذرد. شما بفرمایید ما امروز چه میخوانیم؟ ما امروز کتاب کار درس پنجم میخوانیم. پنجم و ششم. کتاب کار درس پنجم و ششم حل میکنیم. حل میکنیم یعنی سولف کریں گے. احسن احسن. ما امروز کتاب کار درس پنجم و ششم حل میکنیم. حل میکنیم یعنی سالو میکنیم. سالو کریں گے. ما امروز کتاب کار درس پنجم و ششم حل میکنیم. شما درس پنجم نوشتی تکلیف؟ بلی نوشتم آقا. بله خیلی خوب. پنجم نوشتم. درس ششم چطور؟ درس ششم ننوشتی؟ نه نوشتم. مشغول بودی؟ بلی آقا مشغول بودم. کجا مشغول بودی؟ بله بلی شما کجا مشغول بودی؟ کار داشتی؟ در دانشگاه مشغول بودم. مشغول بودی. موفق باشید. شما شام خوردی؟ بلی من شام خوردم. شام چه خوردی شما؟ من شام بریانی خوردم. شما علاوه بر درس خواندن چه کار میکنی؟ من علاوه درس خواندم تکلیف می نویسم. بله. من علاوه بر درس خواندن احسن. بله من میدونم فاطمه هستی شما، اشکالی ندارد. ببخشید شما فاطمه هستید. خب شما چی فرمودید؟ علاوه بر درس خواندن چه کار میکنی؟ تکلیف می نویسم. علاوه بر درس خواندن تکلیف می نویسم. شما علاوه بر بریانی چه خوردی؟ من علاوه بر بریانی گوشت خوردم. بله من علاوه بر بریانی گوشت هم خوردم. متوجه بلی شدید؟ گوشت هم. علاوه بلی بر بلی آقا. شما بفرمایید بیشتر مردم شهرهای شما چه کاره هستند؟ بلی بیشتر مردم شهر شما چه کاره هستند؟ متوجه شدی؟ بلی سر لوگ آپ کے شہر میں آپ کے شہر میں اکثر لوگ کیا ہیں؟ کیا کرتے کیا ہیں؟ پہلے آقا کیا ہے؟ اکثر لوگ مثلا یوپی میں تو خاص کر کے کسان ہی ہوتے ہیں. بیشتر مردوں میں یا منطقے کہہ لیجیے. مردوں میں منطقے شما. منطقے یعنی پہلے منطقے علاقہ. بلی بیشتر علاقہ. مردوں میں منطقے شما چکارے ہستان. آپ کے علاقے کے اکثر لوگ کیا ہیں؟ بیشتر مردوں میں منطقے مان کشاورز هستند.
کشاورز آغا ہستن. وہ تو گاؤں میں رہتے ہیں نا. تو علاقے میں آس پاس کے گاؤں شہر سب آ جاتے ہیں. بلی علاقے میں آس پاس کے گاؤں شہر سب آ جاتے ہیں. اور آپ کیا کہتے ہیں اسے ریسرچ کرنا کہتے ہیں. سب جگہ جا کے آپ اگر وہ کریں گے تو آپ کو یہی دکھے گا کہ اکثر لوگ اپنے علاقے کے آپ کے علاقے کے یو پی کے اکثر شاورز هستند. بیشتر مردم منطقه من کشاورز هستند و دامدار. بلی خب شما بفرمایید شما بیشتر وقتها چه کار میکنی؟ من بیشتر وقتها درس میخوانم. من بیشتر وقتها درس میخوانم. ولی بعضی از مردم تھوڑا سا بله جی کس آواز کٹ گئی آپ کی بولیے. آگا اس کی تھوڑی میننگ لکھ دے اردو میں. بیشتر یعنی اکثر مردم منطقه شما آپ کے علاقے کے اکثر لوگ کیا ہیں؟ آپ کے علاقے کے اکثر لوگ کیا ہیں؟ پروفیشن ان کا کیا ہے؟ اکثر لوگ کیا کرتے ہیں؟ جیسے بعض علاقے ہوتے ہیں کہ وہاں پہ اکثر بیشتر مردم کیا ہوتے ہیں؟ مثلا دولتی ہیں، سرکاری ہیں. مثلا سرکاری ہیں. بعض علاقے ایسے ہوتے ہیں جہاں پر اکثر لوگ سرکاری ہیں. مثلا یو پی میں اگر پوچھا جائے یو پی میں بیشتر مردم منطقه شما آپ کے علاقے کے اکثر لوگ کیا ہیں؟ تو کشاورز هستند. اکثر لوگ کسان ہیں. جیسے درس میں آیا تھا بیشتر مردم روستا، کیا آیا تھا درس میں؟ کشاورزو جوان دامدار بیشتر مردم روستا یعنی گاؤں کے اکثر لوگ کشاورز و دامداران. دامدار یعنی دامدار ہستن یعنی گلابان. بلی گلابان یعنی گلہ سے مطلب یہ والا گلہ مطلب گلہ، یہ غلہ نہیں. بلی ایک ہوتا ہے غلہ، جو ایک ہوتا ہے جانور غلہ. جانوروں کے ایک ہوتا ہے غلہ یعنی اناج، اور ایک ہوتا بلی ہے بلی غلہ جسے ریوڑا بولتے ہیں. بیشتر مردم روستا کشاورزو دامداران. بیشتر مردم منطقه شما چه کاره هستند؟ بیشتر مردم منطقه من کشاورز هستند. شما بفرمایید بیشتر دانشجوهای دانشگاه شما اهل کجا هستند؟ بله متوجه شدی؟ بیشتر دانشجوهای دانشگاه شما اهل کجا هستند؟ متوجه شدی؟ بله متوجه شدی؟ بلی بله بیشتر دانشجوهای دانشگاه شما اهل کجا هستند؟ آپ کی یونیورسٹی کے اکثر اسٹوڈنٹس کہاں کے ہیں؟ بلی در بیشتر دانشجوهای دانشگاه من اهل الہ آباد هستند. بیشتر دانشجوهای دانشگاه شما اهل کجا هستند؟ بیشتر دانشجوهای دانشگاه من اهل الہ آباد هستند. یعنی آپ کی یونیورسٹی کے اکثر اسٹوڈنٹس کہاں کے ہیں، کہاں کے رہنے والے ہیں؟ تو آپ جواب دیجئے بیشتر دانشجوهای دانشگاه من اهل الہ آباد هستند. خیلی خوب. شما بفرمایید بیشتر لباسهای شما چه رنگی است؟ بیشتر لباسهای من صورتی آبی مشرق سفید است. بیشتر رنگی است، اکثر رنگین ہے. بلی بیشتر لباسهای من رنگی است. اکثر کپڑے رنگین ہیں. بلی شما بفرمایید شما چه رنگی بیشتر دوست داری؟ من رنگ صورت آبی سفید مشکی دوست دارم.
مال سلامت باشید. خوب سبھی کے سلام شما خوب هستید؟ سلام وعلیکم علیکم السلام. علیکم خانواده شما خوب هستند؟ آنها خوبند. شما شب شما بخیر. شب شما هم بخیر. انشاءالله وقت خوبی داشته باشید. انشاءالله شما هم وقت خوبی داشته باشید. خوب شما بفرمایید شام خوردی شما؟ نه الان نخوردم. شما ساعت چند شام میخوری؟ بعضی وقتها بعد از مغرب شام میخورم. خوب شما بفرمایید بیشتر مردم منطقه شما بله بیشتر مردم منطقه شما کجا نماز میخوانند؟ کجا نماز بله؟ میخوانند؟ بیشتر مردم منطقه شما کجا نماز میخوانند؟ در مسجد نماز در میخوانند. مسجد نماز میخوانند. خب شما بفرمایید شما بیشتر وقتها چه کار میکنی؟ من بیشتر وقتها درس میخوانم و درس میدم. درس میخوانم و درس میدم. خب یا بگی درس و تدریس شارٹ میں کہیں گے درس و بله تدریس. تدریس یعنی پڑھنا پڑھانا پڑھنا پڑھانا. من بیشتر وقتها درس و تدریس میکنم. مثلا مشغول درس و تدریس هستم. مشغول درس و تدریس هستم. میں اکثر اوقات پڑھنے پڑھانے میں مشغول رہتی ہوں یا رہتا ہوں. خب شما میفرمایید شما بیشتر وقتها کجا نماز میخوانی؟ من بیشتر وقتها سالن پذیرایی نماز میخوانم. سالن پذیرائی. شما علاوه بر نماز خواندن چه کار میکنی؟ من علاوه بر نماز خواندن خوابیدم. میخوابم. بله. بله من علاوه بر نماز خواندن میخوابم. میں نماز پڑھنے کے علاوہ سوتی ہوں. ہو جاتی. نماز پڑھنے کے علاوہ بر کا مطلب سمجھ میں آ گیا آپ سب کو؟ پریکٹس ہوئی. علاوہ بر کا مطلب علاوہ بر شما علاوہ بر درس خواندن چه کار میکنی؟ آپ پڑھائی کے علاوہ اور کیا کرتے ہیں؟ شما ایسے ہی تو ہے نا. شما علاوہ بر درس خواندن چه کار میکنی اس کا کیا مطلب ہے؟ اس کا مطلب یہ ہے کہ آپ پڑھائی کے ساتھ ساتھ یا پڑھائی کے علاوہ اور کیا کرتے ہیں. تو آپ کہیں من علاوہ بر درس خواندن کار میکنم. میں پڑھائی کے علاوہ کام بھی کرتا ہوں. خوب یا من علاوہ بر درس خواندن میخوابم. میں پڑھائی کے علاوہ سوتا ہوں. متوجہ ہستید؟ متوجہ شدید علاوہ بر یعنی اس کے علاوہ کیا کرتے ہیں؟ شما علاوه بر نماز خواندن چه کار میکنی؟ بگو من علاوه بر نماز خواندن روزه میگیرم. من علاوه بر نماز خواندن روزه میگیرم. میں نماز پڑھنے کے علاوہ روزے رکھتا ہوں. خوب شما بفرمایید شما علاوه بر خوابیدن چه کار میکنی؟ بس سو جاتی ہوں. نہ علاوه بر خوابیدن. بله علاوه بر خوابیدن چه کار میکنی؟ علاوه بر خوابیدن چه کار میکنی؟ سونے کے علاوہ کیا کرتی ہیں؟ دوسرے کام کرتی ہوں. کارهای دیگه. من علاوه بر خوابیدن کارهای خانه انجام میدم. علاوه بر خوابیدن سونے کے علاوہ کارهای خانه انجام میدم. بله من علاوه بر خوابیدن میں سونے کے علاوہ گھر کے کام کرتی ہوں. شما بفرمایید شما جارو میزنی؟ بله شما خانه را جارو میکنی؟ شما خانه را جارو میکنی؟
بله بله جارو میکنم. بله من خانه را جارو. شما علاوه بر جارو کردن چه کار میکنی؟ ظرفا را شستن. شستن بله. یا میشویم. شما علاوه بر جارو کردن چه کار میکنی؟ آپ جھاڑو دینے کے علاوہ اور کیا کرتی ہیں؟ بس اتنا ہی. بله همین کار برای من سخته. همین کار برای من خیلی سخته. همین کار برای من خیلی سخته. یعنی میری آواز نہیں آ رہی کس سب بله کو؟ آ رہی ہے. بله بله بگو. همین کار برای من خیلی سخت است یعنی یہی کام ہمارے لیے بہت مشکل ہے. بله همین کار یہی کام میرے لیے بہت سخت ہے. بله من شما فرمودید من همین شما خانه را جارو میکنی؟ بله من خانه را جارو میکنم. شما علاوه بر جارو کردن خانه چه کار میکنی؟ آپ گھر کے جھاڑو دینے کے علاوہ کیا کرتی ہیں؟ آپ نے کہا نا من فقط همین کار میکنم. میں بس یہی کرتی ہوں. همین کار برای من خیلی سخت است. یہی کام میرے لیے بہت سخت ہے، بہت مشکل ہے. بله متوجه شدید؟ بله. خب آل زهرا سلام، شما خوب هستی؟ بله آقا سلام علیکم. من خوبم، شما خوبی؟ منم خوب هستم ممنون. خانواده شما خوب هستن؟ آنها خوبن. شب شما بخیر. شما هم بخیر. شما داری چه کار میکنی؟ من دارم درس میخوانم. من دارم درس میخوانم. بله شما بفرمایید شما بیشتر وقت ها چه کار میکنی؟ من بیشتر وقت درس میخوانم. من بیشتر وقت ها درس میخوانم. شما علاوه بر درس خواندن چه کار میکنی؟ من علاوه بر درس خواندن نماز میخوانم. نماز میخوانم. شما بفرمایید شما خانه را جارو میکنی؟ نه من خانه من جارو نمیکنم. خب شما بفرمایید شما علاوه بر درس خواندن کار هم میکنی؟ نه من فقط درس میخوانم. بله خب شام خوردی شما؟ الان نخوردم. شما علاوه بر نان خوردن چه میخوری؟ من علاوه بر نان و گوشت میخورم. علاوه بر نان خوردن گوشت میخورم. خب کنیز فاطمه سلام، شما خوبی؟ بله زهره با. بله آقای شاهید سلام، خوب هستی شما؟ سلام. بله من خوبم، شما خوبی؟ بله شما زنده هستی؟ من نیوزی. بله شام انشاءالله خوردی؟ زنده بمانی. بله من شام خوردم. شما شام خوردی؟ نه الان من شام نخوردم. خانواده شما خوب هستن؟ بله آنها خوبن. خانواده شما چه خبر است؟ آنها خوب هستن ممنون. شما داری چه کار میکنی؟ چه گفتی؟ بله شما داری چه کار میکنی؟ الان من روی کلاس ہستی. کلاس کے اوپر مت بیٹھیے اللہ کے واسطے. ویسے ہی بہت تھکی ہوئی کلاس ہے. آپ بیٹھ جائیں گے اس کے اوپر تو بالکل تھک جائے گی. من سر کلاس هستم، در کلاس هستم. بله خیلی خوب. من سر کلاس هستم. خب خوش میگذره؟ بله خوش میگذره. خانواده شما چه خبر؟ آنها خوبن. امتحان خوش گذشت؟ بله امتحان خوش گذشت. خوش گذشت یعنی؟ اچھا گیا. بله اچھا گیا. کیسا گیا؟ اچھا گیا. بله امتحان خوش گذشت یعنی امتحان صحیح اچھے نکلے. امتحان خوش گذشت یعنی آپ کے ایگزام اچھے ہوئے. ماضی مطلق ہے گذشت. امتحان خوش گذشت، امتحان اچھے ہوئے، اچھے گزرے. بله امتحان خیلی خوش گذشت. انشاءاللہ موفق باشید و نمره عالی بیاری. نمره عالی.
بیاری بیاری بیاوری یعنی اچھے نمبر سے انشاءاللہ کامیابی نمرہ عالی نمبر لے کے آؤ، اعلیٰ نمبر لے کے آؤ، انشاءاللہ موفق و معین باشی. خوب کائنات فاطمه سلام شما خوب هستی؟ سلام آقا بله خوبی شما خوبی؟ منم خوب هستم ممنون. خانواده شما خوب هستن؟ آنها خوبن خوش خانواده شما میگذره؟ چه خبر است؟ خانم خوب هستن ممنون. شام خوردی شما؟ الان نخوردم شما داری چه کار میکنی؟ من دارم با شما صحبت میکنم شما بفرمایید شما بیشتر وقتها چه کار میکنی؟ من بیشتر وقتها کارهای خانه و درس میخوانم بله کارهای خانه انجام میدهم و درس میخوانم. کارهای خانه انجام میدهم و درس میخوانم. خب شما بفرمایید شما علاوه بر درس خواندن چه کار میکنی؟ من علاوه درس خواندن تکلیف مینویسم خب انشاءالله موفق باشید. خانم معصومه سمانی سلام شما خوب هستی؟ بله خانم معصومه سمانی صدای من میرسه؟ او مشغول هستم شاید. سکینه نوزاد سلام شما خوب هستی؟ جی سلام من خوب نیستم شما خوبی؟ منم خوب هستم. چه شد؟ مریض هستی؟ بله شما رفتی پیش دکتر؟ الان نرفتم خانواده شما خوب هستن؟ آنها خوبن خانواده شما چه خبر؟ بله آنها خوب هستند. شما بفرمایید شما خانه را جارو میکنی؟ بله خانه من من را خانه جارو میکنم. بله شما علاوه بر جارو کردن چه کار میکنی؟ کار خونه می انجام میکنم و درس انجام میدهم و درس میخوانم. شما بفرمایید شما کجا درس میخوانی؟ من در اتاق درس میخوانم خب شما بفرمایید شما شام میپختی؟ بله من شام پختم شما علاوه بر شام پختن چه میپزی؟ چه میپسند بگو علاوه بر شام پختن چه میپزی؟ ڈنر بنانے کے علاوہ آپ کیا پکاتی ہیں؟ بگو بله من نهار میپزم. علاوه بر شام پختن نهار میپزم. خب شما بفرمایید بیشتر وقتها شما چه کار میکنی؟ بیشتر وقت من درس میدهم درس میدم انشاءالله. یا مشغول درس و تدریس هستم. بیشتر وقتها من مشغول درس و تدریس هستم. انشاءالله موفق و مؤید باشید. آقای سید محمد کاظم مهدی سلام شما خوب هستی؟ وعلیکم السلام منم خوب شما خوبی؟ منم خوب هستم ممنون. خانواده شما خوب هستند؟ آنا خوب هستم. بله اسم عمو شما چیست؟ اسم عمو من محضر است. پزشک چه کار میکند؟ پزشک معاینه میکند. بیمارها را معاینه میکند. شما کتاب چندم میخوانی؟ من کتاب دوم میخوانم. بله مادر شما چه چیزی میپزد؟ مادر من با در آشپزخانه غذا میپزد. بله شما چه داری؟ من چه دارم؟ بله بله من دفتر دارم. من دفتر و مداد جامداری رایانه دارم. خیلی خوب. شما بفرمایید شما علاوه بر درس خواندن چه کار میکنی؟ من علاوه بر درس خواندن تحقیق میکنم. تحقیق میکنم. خیلی خوب انشاءالله موفق باشید. شباب فاطمه سلام شما خوب هستی؟ سلام من خوبم شما خوبی؟ منم خوب هستم ممنون. خانواده شما چه خبر؟ خانواده من خوبم. شما داری چه کار میکنی؟ من دارم سر کلاس هستم. خوب شما تکلیف نوشتی؟
بله من تکلیف نوشتم. شما بفرمایید شما بیشتر وقتها چه کار میکنی؟ من بیشتر وقتها کارهای خانه انجام میدهم. شما علاوه بر درس خواندن چه کار میکنی؟ من علاوه بر درس خواندن میخوابم. بله خیلی خوب. شما بفرمایید شما علاوه بر نماز خواندن روزه هم میگیری؟ بله بله علاوه بر نماز خواندن روزه هم میگیرم. آقای کاشف شما خوب هستی؟ الحمدلله من خوبم. شما تکلیف نوشتی؟ بله من خوب هستم ممنون. بله من الان نوشتم. می نویسم انشاءاللہ می نویسید. ما امروز کتاب کار درس پنجم و ششم حل می کنیم کیونکہ پانچواں درس رہ گیا تھا. شغل پہلی تمرین کیا ہے آپ لوگوں کو دکھائی دے رہا ہے اس میں؟ پہلے درس اس میں متن زیر خلاصہ متن فرہاد. نیچے کا جو یہ متن ہے یہ فرہاد نام کا جو درس ہے اس کا خلاصہ ہے. آن رب نویسید اس کو لکھیے. کائنات فاتح میں اپنا مائک بند کیجیے. بڑی سنسناہٹ سی آ رہی ہے یہ آل زہرا سے آ رہی ہے. ٹھیک ہو تو اس کی نقل اتارنی ہے. دوسری تمرین میں کیا ہے؟ پاسخ بولیے آپ لوگ سو تو نہیں رہے ہیں آپ لوگ؟ کامل دہید. پاسخ کامل دہید. شما هر روز صبح از خانه به کجا می روید؟ شما هر من هر روز صبح از خانه به دانشگاه می روم. بله گل زہرا شماره 2. گل زہرا بھلے آغا السلام علیکم. علیکم السلام. شما بفرمائید سعید تعمیر کار یخچال است یا ماشین لباس شویی؟ تعمیر کار یخچال است. سعید تعمیر کار یخچال است. سعید تعمیر کار یخچال است. بھلے یہ کہہ رہے ہیں کہ سعید جو ہے وہ فریج مکینک ہے یا واشنگ مشین مکینک. کتاب کار درس پنجم. ٹھیک ہے تو سعید تعمیر کار یخچال فریج کا مکینک ہے. گل زہرا شما بفرمایید باغبان کجا کار میکند؟ آقا آل زہرا بول رہا ہوں. بھلے تو گل زہرا بولی باغبان کجا کار میکند؟ باغبان در باغ کار میکند. باغبان در باغ کار میکند. بعد از شما علمین کالبانی سلام شما خوب هستی؟ سلام علیکم. الحمدلله شما خوبی؟ من خوب هستم ممنون. شما بفرمایید شما از فروشگاه چه میخرید؟ بله علمین کالبانی شما از فروشگاه چه میخرید؟ من از فروشگاه بگو. روغن برنج میخرم مثلا وغیره میخرم. بله بعد از شما شباب فاطمه شما بفرمایید معلم ها چه کار میکنند؟ معلم ها درس میخوانند. اچھا تو آپ کیا ٹیچر پڑھتے ہیں تو اسٹوڈنٹ پڑھاتے ہوں گے پھر. معلم ها چه کار میکنند؟ معلم ها درس میدهند. دیکھیے ایک ہوتا ہے درس دادن یعنی پڑھانا اور ایک ہوتا ہے درس یاد گرفتن درس خواندن. درس دادن درس خواندن. اب ظاہر سی بات ہے درس دادن کا کام کس کا ہے؟ بھلے معلم کا. اور درس خواندن کس کا کام ہے؟ بھلے. اور یہاں کس کے بارے میں پوچھا؟ معلم ها چه کار میکنند. ٹیچر کیا کرتے ہیں؟ درس میدهند. معلم ها درس میدهند. جمله بسازید. بعد از شما فاطمه رضوی شما جمله میسازی. میروند جاتے ہیں اس سے جملہ میسازی شما. آقای کاشف شما بفرمایید از میروند جمله بسازید.
من ہر روز نہ شہر میں روان من کے ساتھ نون دال آتا ہے آپ کے ہاں؟ آپ نے تو میں کتنا بڑا غلطی کی ہے. خانوادہ من ممبئی میرآباد. بھلے خانوادہ مان یا دوست مان یا خانوادہ مان، کیونکہ جمع لائیے غائب در مثلا آنها به ممبئی می روان یا در به ایران می روان، برای زیارت به ایران می روند. فعل میں کاشف صاحب دیکھا کیجئے ضمیر کائے کی ہے، من کے ساتھ نہیں ہو سکتی ہے نون دال. بے بخشی آگا بله انشاءاللہ متوجہ باشید. کائنات فاطمه شما بفرمایید آرایشگار. آرایشگر در آرایشگاه موهای برادرم آرایش میکنند. میکند. احسن. آرایشگر در آرایشگاه موهای برادرم را آرایش کرد. ٹھیک ہے. بله. کشاورز یاد، کشاورز یاد، یا کے ساتھ جملہ بنانا ہے کائنات فاطمہ کے بعد سبھی کے. شما بفرمائید کشاورز یاد. جملہ پرسشی. یا بله متوجه شدید؟ کشاورزی میکند یا دام دارد. نه کشاورز محمد کشاورز است یا میوه فروش؟ بله ایسے کہہ سکتی محمد کشاورز است یا میوه فروش. محمد کسان ہے یا سب پھل بیچنے والا، ایسے بھی کہہ سکتے ہیں. یا ایسے کہہ سکتے ہیں کشاورز کشاورزی میکند یا درس میخواند. کشاورز کشاورزی میکند، کشاورز کشاورزی میکند. بله. معصوم سمانی صدای من میرسه؟ خوب. سکینه نزهت شما بفرمایید. بعد نانوا، از نانوا جمله بسازید. ببخشید. بله اشکالی ندارد. خب آقای سید محمد کاظم مهدی شما از نانوا جمله بسازید. نانوا نان پزا. بله ٹھیک ہے. نانوا نان می پزد، نانوائی روٹی پکاتا ہے، ٹھیک ہے. لیکن یہ جملہ اتنا چھوٹا سا آپ کے معیار کا نہیں ہے. آپ بڑے بڑے آپ تو 3-4 لائنوں کا بھی جملہ بنائے تو کم ہے آپ کے لیے. آپ اتنا پڑھ چکے ہیں. یہ تو بلے نانوا در نانوائی نان می پزدو می فروشد و من از نانوائی نان می خرم. بڑا جملہ بنا سکتے ہیں آپ. می خرد، می خرد تحسین فاطمہ، می خرد جملے بسازید. حسین از میوه فروش موز سیب گلاس وغیرہ می خرد. آقای شاہد یا میوه فروش از میوه فروش جمله بسازید. من میوه فروش هستم. خیلی راحت ہے. بله پہلی بار سچ بولا شاید ہے. بھلے من میوه فروش ہستم جملہ ٹھیک ہے، لیکن اس کتاب کے اعتبار سے آپ کے معیار کے اتنے چھوٹے جملے نہیں ہیں. تھوڑا سا اب تو آپ کو یہاں سے یہاں تک بھی بنائے تو کم ہیں. آپ جملہ بنائیے. بھلے میوه فروش در مغازه اش، در مغازه اش میوه های گوناگون مانند سیب، پرتقال، انار، موز وغیرہ می فروشد. متوجہ شدید؟ بلی. دیکھیے اب آپ لوگ اس کتاب میں آ گئے ہیں تو آپ کو کم سے کم آپ کو بڑا جملے بنانا چاہیے. من میوه فروش ہستم چه خبر، من میوه فروش ابھی نا ذہن حاضر نہیں نا زیادہ دن کی وجہ سے. بھلے دیکھیے اس میں میری غلطی ہے. بھلے نہیں میری غلطی ہے. جملہ دیکھیے کیسے بننا، آسان بھی ہے اتفاق سے. سب جملے اب آسان ہے. آپ کو ایک ایک نہیں 2-3 لائنوں کا بھی اگر جملے بنا دیں تو ٹھیک بنا لیں گے آپ لوگ. میوه فروش، میوه فروش در مغازه اش، در مغازه اش میوه های گوناگونی، میوه های گوناگون، گوناگون یعنی مختلف، گوناگون مختلف قسم مانند
مانندے سیب سیب پرتقال پرتقال انار موز وغیرہ می فروشت می فروشت. اب بتائیے یہ جملہ اگر اتنا بڑا ہے تو کیا سخت ہے؟ یہ جملہ اگر اتنا بڑا ہے تو کیا سخت ہے؟ نہیں. میوے فروش در مغازہ پھل بیچنے والا اپنی دکان میں میوہ ہے گوناگون مختلف قسم کے فروٹ جیسے سیب سنترا انار موز وغیرہ می فروشت بیچتا ہے جملہ آسان یا نہیں؟ ایسا لگتا ہے جیسے بلے کہاں پتہ نہیں کہاں بلے دیار خاموشاں میں بول رہا ہوں. دیار خاموشاں سمجھتے ہیں دیار خاموشاں جی نہیں سمجھتے. دیار خاموشاں سمجھتے ہیں؟ شاہد شاہد آپ شاعری بھی کرتے ہو آپ کو معلوم ہے دیار خاموشاں کسے کہتے ہیں؟ دیار خاموشہ یعنی خاموش لوگوں کی جگہ پر قبرستان کو کہتے ہیں دیار خاموشہ. خاموش لوگوں کا دنیا کہ وہاں کچھ بھی کہیے وہ جواب نہیں دیں گے. چلے خوب راحت پوچھ جانا جملے پہ گی کمال ہے. اب بھی نہیں کوئی بول شکار کو نام میرے نیٹ ورک تو پرابلم نہیں ہے نہیں آپ کو اتنا شریف انسان کہیں ملے گا کہ آپ کی غلطی پہ بھی اپنی غلطی بتا رہا کہ شاید میرے نیٹ ورک پرابلم ہے آپ لوگ تو بولنا چاہ رہے ہیں. جدول زیرہ کامل کنید جدول زیرہ کامل کنید. آلیہ زہرا بولے زہرا آپ کے نیٹ ورک میں آج واقعاً پرابلم ہے سی ٹی سی بول رہی ہے مائک بند کر لیجیے آپ. بھلے اب خاموشی سی ہوئی. جدول زیرہ کامل کنید می آئید می آئید می آیم من می آیام من می آیام تو می آئی می آیت ما می آییم شما می آنها می آیند من می فروشم من می فروشد تو می فروشد ما می فروشی شما می فروشید آنها می فروشند. من می خرم من می خرد تو می خری او می خورد ما می خوریم شما می خورید آنها می خورند. یہ آیت سمجھ رہے ہیں آپ کیسے ہے یہ سمجھا دوں آپ کو. یہ نیا ہے آپ کے لیے حالانکہ نیا نہیں ہے. آمدن آمدن یعنی بولیے نون ہٹا دیجیے آمد آمد وہ آیا تو کیا ہوگا اونی آیت. تو اب اس کا مضارع کیا ہے آمدن کا آیت آیت. اب گردان کیجیے می لگا کے می آیت می آیان می آئی بولے می آئی. اس می آئی کو پتہ کیسے لکھ دیتے ہیں ابھی بتاتا ہوں. می آئید می آیام می آئیم می آئی بولے می آیات وہ آتا ہے می آیان وہ آتے ہیں می آئی تو آتا ہے می آئی آپ آتے ہو می آیم میں آتا ہوں می آئیم ہم آتے ہیں. آمدن اس کا مصدر ہے نون ملا دیجیے ماضی مطلق بن جائے گا. آمد آمدن آمدی آمدید آمدان آمدین بولے. اور اس آپ جانتے ہیں فارسی میں الف کو واو پڑھ لیتے ہیں بول چال میں جب بولتے ہیں تو اس الف کو کیا کہتے ہیں بول چال میں ویسے کیا ہے نان لیکن گفتگو میں کیا کہتے ہیں نون نون. ٹھیک ہے ورڈ کیا ہے یہ خانے بول چال میں کیا کہتے ہیں خونے. ایسے ہی آمد ہے آمد ورڈ کیا ہے آمد بولتے کیا عمر عمر عمد آپ نے 8ویں امام کے روزے کی ایک کلپ دیکھی ہوگی وہاں پڑھتے ہوئے کیا ہے عمد عام آمد عام آمد عام
وہی ماضی پہلی بے آمد است آمد ان آمد ای آمد این آمد ام. بولتے کیا ہے؟ بولتے ہیں اومد ام یا اومدم. ماضی مطلق ہو تو اومدم اومد ام. شنیدین کسی از شما شنیده، آپ میں سے کسی نے سنا ہے اومد ام؟ ایسے ہی اس طریقے سے 8ویں باب کے موضوع میں یہ وہ آتی ہے. خیلی خوب، متوجہ شدید اومدن؟ خوب، انشاءاللہ کہ متوجہ شدے باشید. اس جدول کو اس تمرین میں کامل کرنا ہے. اب آئیے نیچے مرتب کنید، اس میں مرتب کرنا ہے. مرتب کنید یہ کی بلے آل زہرا شما مرتب کنید یک. بسم اللہ الرحمن الرحیم. اصل کارمند مریم دانشگاہ تہران. بلے مرتب کنید. مریم کارمند دانشگاہ تہران است. بلے مریم کارمند دانشگاہ تہران است. مریم کارمند دانشگاہ تہران است. ہو گیا مرتب. بلے. گل زہرا شما دو مرتب کنید. بسم اللہ الرحمن الرحیم. زندگی علی نشاپور میکنند شهر در آیا. در آیا. آیا علی در شهر نیشاپور زندگی می کند. آیا علی در شهر نیشاپور زندگی می کند. متوجہ شدید؟ آیا علی در شہر نیشاپور زندگی می کند؟ کیا علی شہر نیشاپور میں رہتا ہے؟ بھلے یہ کیا کرنا ہے اس تمرین میں؟ مراد یہ الٹے سیدھا جملہ ہے، اس جملے کو ترتیب دینی ہے. سے علمین کالوانی شما سے جملے سے شمارے سے را مرتب کنی. 3 نمبر کو آپ مرتب کیجئے. خانے بے میروان ہر روز از من مدرسے می کنی علمین کالوانی. بله آقا. بله. من از مدرسه به خانه می روم. نه من هر روز از مدرسه به خانه می روم. به خانه می روم. لیکن بله یا ایسے کہیے من ہر روز از خانه به مدرسے می روم. من ہر روز از خانے به مدرسے می روم. میں روزانہ گھر سے اسکول جاتا ہوں. متوجہ شدید ہمیں یہ شما؟ بلی آقا. بلے شیش بلے بفرمائی. بلے بفرمائی. کچھ کہنا چاہ رہا ہے کوئی؟ شیش مانند مثال جملہ ہارا بواجہ تنہا یا باہم سے مکمل کرنا ہے. نیچے جو جملے دیے ہیں ان کو یا تو تنہا کے ذریعے سے پر کرنا ہے یا باہم کے ذریعے سے. مثال یہ ہے من تنہا غذا نمی خورم. من تنہا غذا نمی خورم. من و مادرم باہم غذا می خوریم. میں اکیلا کھانا نہیں کھاتا، میں اور ممی ساتھ میں کھانا کھاتے ہیں. حسین تنہا در تہران زندگی نمی کند. حسین و ہمسرش باہم در تہران زندگی میں بلے حسین تنہا در تہران زندگی میں نہیں کند. حسین اکیلا تہران میں نہیں رہتا ہے. او با ہمسرش حسین و ہمسرش باہم در تہران زندگی می کنند. جواد و برادرش باہم به دانشگاه می روند. جواد تنہا به دانشگاه نمی رود. جواد و برادرش، جواد اور اس کا بھائی ایک ساتھ اس یونیورسٹی جاتے ہیں. تو یہاں کیا کہیں گے؟ جواد تنہا به دانشگاه نمی رود. تنہا یہاں پہ تنہا سے بنانا ہے، یہاں باہم سے. یہاں پہ تنہا رہے گا، یہاں باہم سے، یہاں تنہا سے. ایسے کرنا ہے. حسین تنہا در تہران زندگی میں نہیں کند. او و ہمسرش باہم در تہران زندگی میں کنند. جواد و برادرش باہم به دانشگاه می روند. جواد اور اس کا بھائی ایک ساتھ کسی یونیورسٹی جاتے ہیں، یعنی جواد تنہا به دانشگاه نمی رود. آل زہرا آپ کے مائک بہت ڈسٹرب کر رہا ہے. عجیب سی ایف ایم ریڈیو سا ہو رہا ہے، سنسناہٹ. بلے جواد تنہا به دانشگاه نمی رود. جواد و برادرش باہم به دانشگاه می روند.
پدر بزرگان تنہا در باغ کار نمی کند. میرے دادا اکیلے باغ میں کام نہیں برای کرتے. بزرگمو پدرم با هم در باغ کار میکنند. پدر بزرگمو پدرم با هم در باغ کار میکنند. بله. خوب شما بفرمایید سبھی کے شماره 4 شما بفرمایید اسماعیل و پسرش با هم کتاب میفروشن. اسماعیل اور اس کا بیٹا ایک ساتھ کتابیں بیچتے ہیں ساتھ میں. ببخشید یہاں بہت شور ہو رہا ہے. کجا شما مشغول هستی؟ بلی خیلی خوب. شباب فاطمه شما بفرمایید اسماعیل و پسرش با هم کتاب میفروشند. اسماعیل اور اس کا بیٹا دونوں کتاب بیچتے ہیں. اسماعیل و پسرش تنہا نہ کتاب نے جب دو ہو گئے تو پھر تنہا کیسے رہ گئے؟ جب دو ہو گئے تو تنہا کیا؟ اسماعیل تنہا کتاب نمی فروشد. اسماعیل تنہا کتاب نمی فروشد. اسماعیل اکیلا کتاب نہیں بیچتا ہے. اسماعیل و پسرش اسماعیل اور اس کا بیٹا ساتھ میں کتاب بیچتے ہیں. بھلے خوب نگاہ کنید. دوستان سعید تنہا از فروشگاه لباس نمی خرد. تنہا سعید دوستم سعید میرا دوست سعید اکیلا دکان سے کپڑے نہیں خریدتا. او و مادرش یا او و پدرش با هم از فروشگاه لباس می خرند. سمجھ رہے ہیں آپ لوگ؟ بلے آقا. بھلے. میرا دوست سعید اکیلا کپڑے نہیں خریدتا ہے دکان سے. وہ اور اس کی ممی یا وہ اس کے اور اس کے پاپا باہم از فروشگاه لباس میخرن. مانند مثال تبدیل کنید. اس تمرین میں کیا چاہا ہے؟ شمارے 7 میں شمارے ہاف مثال جیسے انہوں نے دی ہے ایسے ہی آپ کو بھی تبدیل کرنا ہے. یعنی ہستم کو ہستم ہستی کو اس کے بدل سے اور اگر بدل ہے تو اس کو الٹا اس کا. من معلم ہستم من معلمم. تو طلب ای یعنی تو طلب ہستی. من خلق یکی بخانید. بله شباب آقای نه متحد نیستن. چاندنی شما هستی صدای من میرسه. آقای کاشف شما تبدیل کنید. من خلبان هستم. سمجھے آپ اس تمرین کو آقای کاشف؟ بلے آقا. سمجھے آپ اس تمرین کو؟ ہستم کا بدل یاد ہے میں نے ایک دفعہ کئی دن تک سکھایا تھا. ہستم ہستی کا بدل بلے آقا سکھایا تھا. انہوں نے بدل کے دکھا تو دیا. من معلم ہستم من معلمام. تو طلب ای یعنی تو طلب ہستی. من خلبانم من خلبان ہستم یعنی من خلبانم. 2 آنها ایرانی هستند. تبدیل کنید. بلے تبدیل کنید. ہمیں تبدیل آنها ایرانیند. آنها ایرانی هستند. آنها ایرانیان. ما دانشجو هستیم. ما دانشجوییم. ما دانشجوییم. شما بنا هستید. آقای نهال شما بنا هستید. شما بنایی بنایید. شما بنایید. آقای شاهد تو فروشنده هستی. من فروشندم. بس بھی ٹھیک ہے. آپ تمرین ہی نہیں سمجھے. تو فروشنده ہستی. تو ہستی کا بدل لانا ہے. تو فروشنده ای. تو فروشنده ہستی تو بیچنے والا ہے دکاندار ہے. اور تو فروشنده ای اس کے معنی بھی وہی ہے بدل ہے یہ. شما پادشاہید. شما پادشاہید. شما پادشاہ ہستید. بلے یہاں پہ ہستم ہستی کا بدل ہے اور یہاں بدل ہے تو اس کو ہستم میں بدلنا ہے. شما پادشاہید یعنی شما پادشاہ ہستید. تو آہنگری. تو آہنگر ہستی. تو آہنگر ہستی. مان آنوائیم. مان آنوائیم. من تعمیل کارم. من تعمیل کارم. من تعمیل کار هستم. آنها نویسنده‌اند. آنها نویسنده‌اند یعنی آنها نویسنده هستند. کامل کنید. کامل کرنا ہے. این اتوبوس مدرسه حرم می رود.
این اتوبوس از مدرسه به حرم میرود. یہ بس مدرسے سے حرم جاتی ہے. آیا شما از خانه به مدرسه میروید. بله. آیا شما از خانه به مدرسه میروید؟ کیا آپ گھر سے مدرسے جاتے ہیں؟ این آقا نویسنده است. تو کتاب های زیاد می نویسد. بله. این آقا نویسنده است. این آقا نویسنده است. نویسنده است. کیسے پتہ لگا این آقا نویسنده است؟ اس سے کتاب های زیاد می نویسد. اس سے پتہ لگا کہ وہ نویسنده ہے. این آقا نویسنده است. امتحان میں مست چونک جانا اگر اس ٹائپ کی اگر آ جائے کہ بتاؤ یہاں پہ کچھ لکھا ہوا تو ہے نہیں، بھرے کیا؟ اتنا تو سمجھ ہی سکتے ہیں کہ کون کتابیں زیادہ کتابیں کون لکھتا ہے؟ رائٹر ہی تو لکھتا ہے. این آقا نویسنده است. وہ کتاب ہے زیادی بھی نویسد. حسین از فروشگاه ہندوانه و گیلاس می خرد. می خرد. دیکھیے از ہے وہ از فروشگاہ دکان سے ہندوانے و گیلاس می خرد. در نہیں ہے، در نہیں ہے. حسین در فروشگاہ ہندوانے و گیلاس می فروشد. حسین دکان میں تربوز اور چیری بیچتا ہے. یہاں پر از ہے از فروشگاہ می خرد. متوجہ شدید ہمیں یہ شما؟ بلے آقا ما متوجہ شدی. بلے. آپ لوگوں کی خاموشی کا سبب پتہ ہے آپ لوگوں کو؟ آپ کو نہیں پتہ ہے؟ مجھے پتہ ہے اور آپ کو بھی پتہ ہے. اور نہیں پتہ تو کہو تو بتاؤں آپ لوگوں کی خاموشی کی وجہ کیا ہے. بتائیے. جی آپ لوگوں کی خاموشی کا مطلب آپ لوگوں کو پتہ ہے؟ نہیں. کمال ہے آپ لوگوں کو. بلے ٹائم جی تکرار نہیں ہوتی جناب. آپ لوگ پریکٹس نہیں کر کے آتے ہیں، یہ پرابلم ہے. اگر آپ پریکٹس کر کے آئیں بلے در زبان فارسی میں کوئی مثل بلبل صحبت میں کنی. اگر آپ پڑھ کے آئیں گے تو بلبل کی طرح بولیں گے، پھر جلدی جلدی ایک دم پڑھیں گے. آپ لوگوں کا نہ پڑھ کے آنا سبب بنتا ہے کہ آپ خاموش رہتے ہیں. بلے آپ پریکٹس کر کے آیا کیجئے. برائے پاسخهای زیر پرسش های مناسب بنویسید. برائے پاسخهای زیر پرسش های مناسب بنویسید. کیا لکھا، کیا مطلب ہے؟ تمرین کیا چاہ رہی ہے؟ شمارے 9 تمرین کیا مانگ رہی ہے؟ جواب کیا؟ صحیح کوشچن جواب صحیح کوشچن. برائے پاسخهای زیر، زیر یعنی نیچے کے جوابوں کے لیے مناسب سوال لکھیے. سوال لکھیے. بلی. بلے برادر من خلبان است. ہاں میرا بھائی خلبان است. بلے. آیا برادر شما خلبان است؟ بلے برادر من خلبان است. چرا من فروشنده هستم. کیوں نہیں میں؟ آیا شما فروشنده نیستی؟ نیستی. آقای شاہد نیستی. نیگیٹیو کا جواب آتا ہے چرا. آیا شما فروشنده نیستی؟ چرا من فروشنده هستم. آیا شما فروشنده نیستی؟ چرا من فروشنده هستم. نه من خبرنگار نیستم. آیا شما خبرنگار هستی؟ نه آیا شما خبر، اس کا بھی یہ بھی ٹھیک ہے اور وہ بھی ٹھیک ہے. یہ بھی ٹھیک ہے. آیا شما خبرنگار ہستی، آیا شما خبرنگار نیستی، دونوں ٹھیک ہیں اس میں، کیونکہ دونوں کا جواب نہ ہی آئے گا. وہ تو اس میں آتا ہے چرا میں. یہاں پہ کوئی فرق نہیں کرتا. آیا شما خبرنگار نیستی؟ نہ من خبرنگار نیستم. آیا شما خبرنگار هستی؟ نه من خبرنگار نیستم. ما هر روز ساعت 8 صبح به مدرسه میرویم. ما هر روز ساعت 8 صبح به مدرسه میرویم. شما هر روز چند ساعت شما هر روز ساعت چند به مدرسه میروید. بله. چند ساعت غلط ہے کائنات فاطمہ. چند ساعت کا مطلب ہے کتنے گھنٹے. ساعت چند یعنی کتنے بجے. شما هر روز ساعت چند به مدرسه میروید. ما ہر روز ساعت 8 صبح به مدرسے میرویم. سمجھ رہے ہیں آپ لوگ؟ کاش آپ لوگ سب پڑھ کے آیا کریں تو کتنا اچھا لگے، خاموشی نہ ہو. طلبه ها از خانه به مدرسه میروند. طلبه اور جبکہ طلبه ها از خانه به کجا میروند؟ طلبه از خانه به مدرسه میروند. طلبه ها از خانه به کجا میروند؟ طلبه ها از خانه به مدرسه میروند. شماره ده تمرین. شماره ده تمرین نمبر 10 جایگزین و تبدیل کنید. تبدیل کیجیے اور عدل بدل کیجیے. محمد از خانه
خانے بے مسجد میرواد، محمد گھر سے مسجد جاتا ہے. منو دوستام تبدیل کنی از خانے بے مسجد میروی. بھلے یہ تبدیل جائے گزین بھی کیا، تبدیل بھی کیا. تبدیل کی کیا؟ میرواد تھا، منو دوستم کی وجہ سے میرویم ہو گیا. منو دوستام از خانے بے مسجد میرویم، شما از خانے بے مسجد میروی. میرواند آنها از خانه به مسجد میروند. سعید و دوستش از خانه به مسجد میروند. اینم خوبه. سعید و دوستش از خانه به مسجد میروند. تو از خانه به مسجد میروی. آل زہرا، گل زہرا، چاندنی، علمین کالوانی، شباب فاطمے، کائنات فاطمے، سبھی کے سکینے کے مریض ہستان. یہ آپ آغا کاظم بس چلیے میں نے مان لیا آپ لوگ پریکٹس کر کے پہلے سے نہیں آئے، لیکن یہ تو ایسی چیز ہے کہ اس کو تو پریکٹس کی بھی ضرورت نہیں ہے، سامنے سے دکھائی دے رہا تو کیوں نہیں بول رہے آپ لوگ؟ یہاں پہ شور نہیں آپ کو وہاں تک آواز نہیں جا رہی ہے. خیلی خوب. نام تصویر ہے زیرہ بے نویسی، نیچے کی تصویروں کے نام کیا لکھے یہاں؟ نویسندے. نام می نویسد یا نویسندے. نام می نویسد خط لکھ رہا ہے، اسے کیا لکھیں گے؟ اسے لکھیں گے تو میوے فروش، میوے فروش. اسے لکھیں گے تو میوے فروشی. دکان کو لکھیں گے تو میوے فروشی، اسے لکھیں گے تو میوے فروش. انہیں کیا لکھیں؟ مہماندار ہوا پیما. مہماندار ہوا پیما. خوب. خلبان، خلبان، خلبان. ان باغبان، باغبان. ان کارمان، کاربن. بلی تعمیر کار، تعمیر کار. نانوا، نانوا یا نانوائی. نانوائی کہہ سکتے ہیں بھائی. اگر ان لوگوں کو کہیں ہم تو یہ نانوا ہے، روٹی پکانے والے، اور اس دکان کو کہیں تو نانوائی، روٹی کی دکان. بھلے. از مدرسے بے خانے میرواد، یا از مدرسے بے خانے می آیات، یا از مدرسے بے خانے برمی گرداد. از مدرسے بے خانے برمی گرداد، مدرسے سے گھر پلٹ رہا ہے. نظر استاد. درس ششم بے خانیم. بلی بلی. بلے 7 شد انشاءاللہ فردا می خانی. کل دیکھیے آپ لوگوں سے پلیز کیسے کہوں میں آپ لوگوں سے، یہ درس حل کر کے آنا. کتنا اچھا لگتا ہے کہ جب کلاس میں ایکٹیو رہیں آپ بولیں، پڑھیں، سمجھیں. بہت اچھا لگتا ہے، آپ کو خود اچھا لگے گا. یقین جانیے آپ پڑھ کے پریکٹس کر کے تو آئیے تو صحیح، دیکھیے پھر کتنا اچھا لگتا ہے. جی کتنا اچھا لگتا ہے. آپ اتنے دن سے اپنی مرضی سے کرتے آ رہے ہیں. میں ہمیشہ کہتا رہا ہوں کاش ایک ہفتے کے لیے میرے جیسا چل لیجیے، جیسا میں کہوں آپ کو خود اچھا لگے گا. میں آپ لوگوں کی بھلائی کا کہہ رہا ہوں. آپ لوگ پڑھ کے آئے تو آپ کو یہاں پر خاموش رہنے کی ضرورت نہیں. مجھ سے آگے بولیں گے آپ لوگ، مجھ سے آگے بولیں گے آپ لوگ. اور میں یہ نہیں کہہ رہا کہ آپ لوگ کہیں کہ ہم پہ ٹائم نہیں رہتا ہے. یقین جانیے 10 سے 15 منٹ کا کام ہے. 10 سے 15 منٹ کا کام ہوتا ہے صرف. آپ 24 گھنٹے میں اگر 15-20 منٹ بھی نہ دے سکیں تو آپ خود بتائیے. مجھ سے مت کہیے، آپ فیصلہ کیجیے. آپ خود فیصلہ کرنا دل پہ ہاتھ رکھ کے، کیا 24 گھنٹے میں اس کتاب کے لیے آپ کے پاس 15 سے 20 منٹ بھی نہیں ہیں؟ وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین. درس ششم کتاب کار کل کر کے لانا. اللہم صلی علی محمد وآلہ محمد وعجل فرجہ.